ژۇرنالىست گۈلچېھرە خوجا تۈركىيە سەپىرىدە شەرقىي تۈركىستان مەسىلىسىنى كۈن تەرتىپكە كەلتۈردى. ئەلۋەتتە، پېشقەدەم ژۇرنالىست، تونۇلغان مۇشۇ مۇخبىرىمىز گۈلچېھرە خوجا تۈركىيەگە مۇشۇ كەلگەن بىر-ئىككى ھەپتىدىن بۇيان ناھايىتى زىچ پروگراممىلار بىلەن، ئارقا-ئارقىدىن ھەر كۈنى پائالىيەتلەر بىلەن مەشغۇل بولۇۋاتىدۇ. ھېلىھەم بۈگۈنمۇ ئىستانبۇلدا چوڭ بىر يىغىلىش بار. مۇشۇ خەۋەردىن كېيىن، بىردەمدىن كېيىن ئۇ يەرگە خەلقىمىز ئىستانبۇلدا كۈتۈۋالماقچى. دېمەك، مۇشۇ زىچ پائالىيەتلەرنى، تۈركىيەنىڭ ھەر قايسى شەھەرلىرىدە ئارقا-ئارقىدىن پائالىيەتلەر ئېلىپ بېرىلدى. ئاخباراتچىلىق ھاياتى بۇ زىيارەتلەر جەريانىدا ئۆزىنىڭ كىتابىنى تونۇشتۇرۇش ئارقىلىق تۈركىيەدىكى سىياسىي، ئىلمىي ئورگانلاردا شەرقىي تۈركىستان مەسىلىسىنى قايتىدىن كۈن تەرتىپكە كەلتۈردى گۈلچېھرە خانىم. گۈلچېھرە خوجا تۈركىيەنىڭ ئىستانبۇل، ئەنقەرە ۋە كونيا شەھەرلىرىدىكى پائالىيەتلىرىدە كۆپلىگەن قاناللارنىڭ زىيارىتىنى قوبۇل قىلىپ، 30 يىللىق ئاخبارات ھاياتىدىكى خىزمەتلىرىنى، شاھىت بولغانلىرىنى، شەرقىي تۈركىستاندا داۋاملىشىۋاتقان ئىرقىي قىرغىنچىلىقنى ئاڭلاتتى. بۇ قېتىملىق زىيارەتنىڭ ئەڭ مۇھىم قىسىملىرىدىن بىرى بولغان تۈركىيە پارلامېنتى زىيارىتىدە گۈلچېھرە خانىم شەرقىي تۈركىستان ئىنسان ھەقلىرىنى كۆزىتىش جەمئىيىتى، شەرقىي تۈركىستان ئۆلىمالار بىرلىكى، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى ۋەقپى، نۇزۇگۇم كۈلتۈر ۋە ئائىلە جەمئىيىتى، كونيا شەرقىي تۈركىستانلىقلار جەمئىيىتى قاتارلىق تەشكىلاتلارنىڭ ۋەكىللىرىدىن تەشكىللەنگەن ھەيئەتتىن ئورۇن ئېلىپ، سەككىز پارلامېنت ئەزاسى بىلەن كۆرۈشتى. مۇشۇ ئىجتىمائىي ئۇچۇر ۋاسىتىلىرىدىمۇ كۆپلەپ تارقالدى، ئەلۋەتتە. ھەر بىر زىيارەتتە نەلەردە، كىم بىلەن كۆرۈشكەنلىكى دېگەندەك. ھەيئەت خىتاينىڭ شەرقىي تۈركىستاندا داۋاملاشتۇرۇۋاتقان ئىرقىي قىرغىنچىلىق جىنايىتىنى، نۆۋەتتىكى ئېغىر ۋەزىيەتنى تەپسىلىي تونۇشتۇردى ھەر بىر پارلامېنت ئەزاسى بىلەن كۆرۈشكەندە. شۇنىڭ بىلەن بىرگە، تۈركىيەدىكى ئۇيغۇرلارنىڭ پۇقرالىق ئىقامەت مەسىلىسى سەۋەبلىك داۋالىنىش، مائارىپ جەھەتتە دۇچ كەلگەن قىيىنچىلىقلىرىنى پارلامېنت ئەزالىرىغا دوكلات قىلىپ، بۇلارنى مۇناسىۋەتلىك ئورۇنلارغا يەتكۈزۈشنى تەلەپ قىلدى. زىيارەت جەريانىدا گۈلچېھرە خانىم تۈركچىگە تەرجىمە قىلىنغان تاشمۇ چۈشكەن يېرىدە ئەزىز ناملىق كىتابىنى پارلامېنت ئەزالىرىغا ھەدىيە قىلدى. گۈلچېھرە خوجا يەنە ھەر قايسى شەھەرلەردە تەكلىپكە بىنائەن بىر تۈركۈم يەرلىك تەشكىلاتلاردا، ئورگانلاردا كىتاب ئىمزالاش پائالىيىتى ۋە سۆھبەتلەرگە ئىشتىراك قىلىپ، شەرقىي تۈركىستان مەسىلىسىنى تۈركىيەدىكى مۇشۇ يەرلىك خەلققىمۇ ئاڭلاتتى. ئۇ ئەنقەرە دۆلەتلىك كۇتۇپخانىسى، تۈركىيە يازغۇچىلار جەمئىيىتىنىڭ كونيا شۆبىسى قاتارلىق جايلارنى زىيارەت قىلغاندا، يەنە يۇقىرىدا دېگىنىمىزدەك، تۈركچىگە تەرجىمە قىلىنغان تاشمۇ چۈشكەن يېرىدە ئەزىز ناملىق كىتابىنى مەزكۇر ئورگانلارغا تەقدىم قىلدى. ئەلۋەتتە، ھەممىڭلارغا مەلۇم بولغاندەك، بۇ قېتىملىق زىيارىتىدە ئىستىقلال تېلېۋىزىيىسىنىمۇ زىيارەت قىلىپ، ئەلۋەتتە، ئەڭ ئالدى بىلەن زىيارەت قىلىدىغان يەرلەرنىڭ بىرى ئىستىقلال، ئەلۋەتتە، كەسىپداش بولۇش سۈپىتىمىز بىلەن بۇ قىممەتلىك زىيارەتتىن پايدىلىنىپ بىزمۇ مۇھىم ئىككى سۆھبەتنى ھازىرغىچە ھۇزۇرۇڭلارغا سۇندۇق. ناھايىتى ھازىرغىچە غۇلغۇلا قوزغاپ، دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىن خەلقىمىز رەھمىتىنى بىلدۈرۈپ، ھېلىھەم نۇرغۇن ئىنكاسلار كېلىۋاتىدۇ. ئوچۇق سۆھبەت ۋە ۋەقە ۋە مۇلاھىزە پروگراممىمىز ئايرىم-ئايرىم تېمىدا ئۆتكۈزدۇق. ئەلۋەتتە، يەنە ئالدىمىزدىكى مۇشۇ بىر قانچە كۈن ئىچىدە ئىنتايىن مۇھىم بىر تېمىدا سۆھبەت قىلىمىز. بۇنىڭمۇ بىر بېشارىتىنى، يەنى خۇش خەۋىرىنى بېرىۋېتەي ھازىرلا. دېمەك، شۇ زىيارىتىمىزدىمۇ، ئەلۋەتتە، كۆرگەنلەر كۆپ بولۇشۇڭلارغا ئىشىنىمەن كۆرۈرمەنلىرىمىزدىن. چۈنكى ئىنكاسلارمۇ شۇنى بىلدۈرۈپ تۇرۇپتۇ. ناھايىتى مۇھىم مەسىلىلەردە ھەقىقىي قەلب سۆزلىرى تىل ئوتتۇرىغا قويۇلدى گۈلچېھرە خانىمنىڭ بۇ سۆھبىتىمىزدىمۇ. شەرقىي تۈركىستاندىكى ئۆسمۈرلەر پروگراممىسىنىڭ تالانتلىق رىياسەتچىسى سالاھىيىتى ۋە ئەركىن ئاسىيا رادىيوسىدىكى ئۇزۇن يىللىق خىزمەتلىرى بىلەن بارلىق ئۇيغۇرلارغا تونۇلغان ۋە ھۆرمىتىگە سازاۋەر بولغان گۈلچېھرە خوجا بۇ قېتىملىق تۈركىيە سەپىرىدە ئۇيغۇر خەلقىنىڭ قىزغىن كۈتۈۋېلىشىغا ئېرىشتى، قەدىرلىك كۆرۈرمەنلىرىمىز. ئەلۋەتتە، بۇندىن كېيىنكى ھاياتىي خىزمىتى ئۈچۈنمۇ ئۇتۇقلارنى تىلەيمىز، ئەلۋەتتە.